محمد۔ زمین تے پاک مصطفیٰ آوݨا ضرور ہے، وسیلہ بݨنے اسماعیل۔ اڄ اے گردن کٹیندی ہے، نسل اتھائیں قطع ہے۔ اور پاک رسول دا اس نسل پاک وچوں آوݨا حضرت اسماعیل علیہ السلام دا انعام ہے۔ ابراہیم دی نسل وچ ختم نبوت بھی رکھݨی ہے، امامت بھی رکھݨی ہے۔ اب جئیں اسماعیل بچاوݨا ہے، اس محمد بچاوݨا ہے۔ ہاں، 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 ہاں۔ بہت شکریہ۔ یہی ہئی مجلس۔ عالم ذر چ ارواح انبیاء کوں جمع کر کے، میکوں ݙیکھسو سئیں، اولیاء کوں جمع کر کے، اڳے گنجائش نہیں، اگر مہربانی کرو تو۔ پہلے بھی بڑی دیر، 2-3 منٹ صرف اس ڳل وچ لڳ ڳئے بھئی اڳے گنجائش، اگر ٻدھے ہتھ ݙیکھ کے اتھائیں ٻہہ ونڄو۔ بہت شکریہ۔ یا علی، یا علی علیہ الصلوٰۃ۔ بسم اللہ سئیں، انتہائی معذرت، مولا دے عزادار کولوں انتہائی معذرت۔ خود چھری رک نہیں سڳدی، رکواوݨ والے رکوائی۔ اے قبلہ، بسم اللہ، بسم اللہ۔ آؤ، آؤ، پھر کربلا چلیے۔ ذرا ذہن توں خفگی، ناراضگی ٻچے نال ہٹا کے ذرا میکوں ݙیکھو، آؤ کربلا چلیے۔ ذکر حضرت امام حسین وچ ٻیٹھݨ والے بندے کوں کربلا دی زیارت دا ثواب ہے۔ میں اکھاں نال، اور پھر زواری دا ثواب معصوم ہی آہدے، میں ݙس ہی نہیں سڳدا جو کتنا ہے۔ میں ݙساں تاں لوگاں دے بدن پھٹ جان۔ تو صرف اپݨے آپ کوں کربلا وچ تصور کرو، مجلس یہی ہے۔ انبیاء اولیاء دیاں روحاں اکٹھیاں کر کے توحید اعلان کیتا، کون بچائے گا میرا محمد؟ ارادہ کیتا، انبیاء لبیک آکھیے، یا دوسرا حکم پروردگار آیا، رک جاؤ، لبیک توں پہلے خرچہ سݨ لو۔ میرے بعد منبر پاک تے دو سردار سید، بابا جی اور بابا عامر شاہ جی۔ بابا جی بسم اللہ، پیراں تے ہتھ رکھ کے۔ بابا چھوڑ ݙتن قصیدے بڑے عرصے دے، ایہو قصیدہ ہی جیڑھا پڑھی کھڑا، مصائب شروع۔ سلطان، اگر میں پڑھدا ہوندا بابا جی دے حکم دے اڳلے حرف دے بعد میں قصیدہ پڑھ گھدا ہوندا۔ میں دکھ شروع پیا کردا، اللہ آکھے کوئی نہ آکھے لبیک، پہلے سݨو خرچہ۔ دو سیداں توں معافی تاں منگی ہے جو پہلا خرچہ سید واسطے سݨنا بڑا اوکھا ہے۔ اللہ آکھے، نبی رو پئن جݙاں اللہ آکھے، پہلا خرچہ ہے اکھاں دے سامݨے ماں قتل تھیسی۔ بادشاہ حسین دی ذری نال اے ہتھ مسح تھیون، میں بسم اللہ، مالک تہاکوں صحت والی لمبی زندگی ݙے۔ تھی ڳئی حاضری۔ کروڑ دفعہ صدقے۔ تے ہاں، اے لڑ کے اتھے آ ڳیا مجلس پوری۔ جوان تھوڑی مدد کریسو۔ پہلا خرچہ ہے اکھاں دے سامݨے مخدومہ اماں قتل تھیسی تے چپ رہݨا ہے۔ اڄاں نبیاں چوں کوئی نہیں ٻولیا یا محمد دے پتر آکھیا لبیک۔ آؤ عشق دے رسول دا نعرہ لاوݨ والے، میکوں عالمین اچ امام حسین علیہ السلام توں وݙا عاشق رسول ݙکھاؤ۔ سر جھکا کر کے پیا آہدن، میݙا نانا بچاؤ، میں ماں دے قتل تے چپ رہساں۔ واہ بھائی واہ۔ میرا موضوع نہیں جو بانی دا حکم آئی، مگر یاد رکھنا شیعہ سنی دا اجتماع ہے۔ دو سرداراں دی موجودگی اچ سپیکر تے پیا آہداں، رسول خدا دی ہک دھی مر نہیں ڳئی، 21 بندیاں چٹے ݙینہہ کوں قتل کر چھوڑی۔ میں ماں دا قتل سہہ، واہ بھائی واہ۔ مرحبا، آفرین، اعظم اللہ اجورکم۔ مالک انہاں ہتھاں کوں محتاج نہ کرے۔ میں صدقے تھی، بھلا ہووے، اتنا میݙا حصہ تھی ڳیا، اتنا کافی۔ ہک منت کیتی جاواں ٻدھے ہتھاں نال۔ میرے توں پہلے ڈومرا صاحب عزیز ہن، مولا دے بہت پیارے ذاکر ہن، بڑی سوہݨی مجلس پئے پڑھدے۔ صرف ہک منت ہے، اے امتیاں دے ٻچیاں کوں علی دی نسل دیاں شبیہاں نہ بݨایا کرو۔ میں لفظ حسین آکھا ہے تے رو پئن۔ گھروں سارے رووݨ آندن، مومناں دے دلاں کوں اوکھا نہ کیتا کرو۔ اے ٻدھے ہتھاں نال درخواست ہے۔ ختم میری تمہید۔ اڳلا خرچہ ہے کوفہ دی مسجد وچ بابے دے سر تے ضرب۔ مالک سہہ ویساں۔ اڳلا خرچہ ہے 28 صفر امیر دا جنازہ تے 70 تیر۔ مالک میݙی، بسم اللہ کراں، مالک میݙیاں بھیݨیں تیر چھکیسن، نہ میں آپ ہتھ چیساں، نہ بھراواں کوں لڑݨ ݙیساں۔ ہاں، ہر پاسے ہائے دی آواز نال تکمیل عزا تھی ڳئی۔ اڳلی ڳل اوکے، 28 رجب وطن توں ٹرݨے، مالک ٹر پوساں، کلھے نہیں ونڄݨا، بھیݨیں نال مالک گھن ویساں۔ 8 ذی الحج دا ہر کوئی کعبے حج پڑھݨ دی تیاری پیا کریندا ہوسی، عمرہ کر کے احرام کھول کے ٹر ونڄݨے۔ شاباش، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ مالک جی آکھاں، مالک میں واجب آپ نہ پڑھساں، قیامت تک کعبے دا واجب حج بچیساں۔ حسین 9 محرم کربلا پہنچݨے، مالک پہنچساں۔ حسین 6 کوں دریا دی مݨ توں خیمے پٹݨن، میرا اللہ پٹیساں۔ حسین 72 گھنٹے تسا رہوݨے۔ ملک دے جس ممبر توں اس عطر چادر دی عرض کراں، عزاداراں دی عبادت دی، عشق دی، اصول دی، نماز دی تکمیل ہوندی ہے۔ اللہ آکھے نا، 72 گھنٹے تسا رہوݨے۔ حسین ہک قدم ہور اڳے ودھ کے آہدن، جیڑھا مشکی ہے، او پابند کریساں۔ واہ بھائی واہ، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ جئیں پاݨی پلاوݨا ہے، اونکوں پابند کریساں۔ میݙے اصغر توں حبیب تائیں، میݙی ساری فوج تسی۔ میݙی معصومہ توں میݙی عالیہ تائیں، میݙیاں دھیاں بھیݨیں تسیاں۔ حسین 10 محرم ختم، حسین 10 محرم پتراں دے جنازے چاوݨے۔ مالک کلیاں چیساں۔ حسین 71 جنازہ چا کے خنجر تلے سجدہ۔ بادشاہ سجدہ انج کریساں، تیݙا دشمن ابلیس منیسی۔ کیڑھا بندہ صبح توں ہݨ تک ہائے نہ پن سڳیا ہووے، اندر ٻاہر انبیاء دے ویݨ بلند تھئے، چیخاں بلند ہوئیاں، جݙاں اللہ آکھے ڳل سجدے تے نہیں مکدی، بھیݨ دا برقع۔ مرحبا، مرحبا، مرحبا۔ الاجل یا بقیۃ اللہ، الاجل یا منتقم۔ بسم اللہ کراں، انکار نہیں کیتا۔ تہاݙی ہائے دے احترام وچ رکاں، رڄ کے ہائے کرو، اڳلی سطر آکھاں۔ حسین انکار نہیں، جئیں خان جی برقع ݙیوݨا ہئی نا، اوندے پاسے ݙیکھݨ لڳے۔ اڄاں پورا مڑ کے حسین ݙٹھا نہ ہئی تے عالم ذر اچ پردے آلی بھیݨ آکھے، چپ نہ کریں، نبی پئے ݙیہدے نی۔ واہ بھائی واہ۔ اپݨے سجدے تائیں پچھلا خرچہ توں کر، تیݙے سجدے دے بعد شام غریباں توں شام ڄاݨے۔ میں عالیہ ڄاݨاں، بھیݨ بھرا خرچہ من ݙتا۔ دستخط ہو ڳئے، چھری رکی رہی۔ خالق فرمایا، جبرائیل دنبہ گھن ونڄ، جو حکم ہئی، 5 منٹ دا ویݨ تے ختم۔ جبرائیل دنبہ گھن ونڄ، دی گردن اسماعیل دی گردن تے آوے۔ حیوان دی گردن معصوم دی گردن تے آئی، چھری چلی۔ حضرت ابراہیم اکھیں توں کپڑا ہٹائے، ݙٹھا تاں حیوان ذبح ہے، ٻچڑا جیندا ہے۔ دو رکعت نماز پڑھی، ہتھ چائے، رب العالمین میݙی قربانی منظور ناہی؟ فرمایا، منظور ہئی، مگر تکلیف اتنی جتنی برداشت۔ مالک، میں منع تاں نہیں کیتا، ݙیکھو نشان ہے، میں تاں گردن تے چھری رکھ کے دبا لئی ہئی۔ فرمایا، یاد کر، جݙاں خواب وچ ذبح کیتا ہئی، تیݙی اکھیں تے پٹی ہئی؟ بھلا وی نہیں مالک، توں پتر کشتا ݙیکھ نہیں سڳیا تے وفدیناہ بذبح عظیم۔ تہاݙیاں نسلاں سلام، اساں عظیم ذبح کوں ایندا فدیہ بݨائے۔ او کون عظیم ہے؟ فرمایا، حسین۔ لفظ حسین آیا، ابراہیم، انبیاء کی عزاداری بڑا وݙا موضوع ہے۔ ابراہیم حسین دا ناں سݨ کے رو پئے۔ مالک کون ݙکھی ہے، ناں کناں تے آئے تے میݙے ہنجوں لڑ پئے۔ فرمایا، تہاݙے سردار مصطفیٰ دا پتر۔ مالک کیہو جئی قربانی ہوسی؟ فرمایا، بڑا فرق ہوسی، تیݙا ہک ہئی او 72 ہوسن۔ تیݙا پاݨی پی کے آیا او تسے ہوسن، توں ماں کولوں لکا کے آندا، انہاں کوں ماواں تیار کریسن۔ بھلا ہووے تہاݙا، بھلا ہووے تہاݙا، بھلا ہووے تہاݙا۔ جی آکھاں، تیں ماں کولوں چھپا کے آندا، جی آکھاں، تیں چھپا کے آندا۔ جی آکھاں، انہاں کوں ماواں، جی بسم اللہ کراں، انہاں کوں ماواں تیار کریسن۔ مالک میں قربانی ݙیکھݨا چاہنداں۔ فرمایا، جݙاں جنت اچ یوم عاشور 61 ہجری اعلان ہووے نا، کربلا پہنچو، پر نبیاں دی قطار ہی دیر نہ لاویں۔ عالم ارواح اچوں عالم اجسام اچ نبی آئے۔ اپݨا اپݨا وقت گزار کے، شاہیاں کر کے وطناں تے ٹر ڳئے۔ آخری نبی ٹرے تے حسین دا خرچہ شروع۔ ماں زخمی تھی ڳئی۔ ٻہوں جیوے یار۔ بابے کوں ضرب لڳ ڳئی، امیر کوں تیر لڳ ڳئے، وطن چھٹ ڳیا، حج نہ پڑھیا۔ ایندے کولوں جلدی تھی نہیں سڳدی۔ 2 محرم، وعدے مطابق 2 محرم کربلا پہنچے، 6 کوں خیمے پٹے، 7 کولوں 10 تائیں تسے رہے، جو پڑھݨ دا حکم ہے۔ باقی مجلس وچ ہائے نہ کر سکو، تہاݙا اپݨا نصیب۔ شام دی تھکی توں ہک ہائے تہاݙی پنداں، اتنی ہائے ہووے جو نال والا عزادار تیݙی ہائے دی آواز تے گواہ بݨے۔ 10 محرم دا ݙینہہ ابھریا، پہلا پہر آئی تے نیزہ جھل کے اکبر لہہ پیا۔ یا حسین۔ ساؤنڈ والا بھائی مائک کھولے ذرا، بیس ودھا کے مائک کھولے، مہربانی۔ میں پچھے ہٹاں وی سہی، عزادار تائیں میری آواز پہنچے۔ اکبر لتھے، اوکھے ٹر کے حسین اکبر تائیں پہنچے۔ قریباً 1 گھنٹے دا موضوع ہے، جیڑھا مزید چھوڑے۔ فخر خلیل پیا بݨدے، ترائے انداز، پہلے گھوڑے تے چڑھن۔ صاحب بحور لکھدے، گھوڑے دے ٹرن توں لڳدا ہئی سوار دی دید مک ڳئی ہے۔ پھر اللہ ڄاݨے کتنی دفعہ حسین ٹٻیاں تے چڑھے وی ہن تے اٹھے وی ہن۔ بابا عامر شاہ جی، علی پور چٹھے دے نال کلاسیک میں پڑھدا کھلا ہئی، 2018، علی ناصر تلہاڑہ والے علامہ صاحب انہاں میرے بعد پڑھݨا ہئی، میں آکھیا حسین چڑھے وی ہن تے اٹھے وی ہن۔ میرا قمیض نپ کے روک کے میں علی ناصر صاحب آکھیا، حسین جو چڑھدا ہئی، حوصلہ مک ڳیا ہئی۔ کریسو ماتم، کتنے بندے نے جیڑھے ہݨ تک ہائے دی خیرات نہ پن سڳے ہوون؟ صفدر بھائی، میں آکھیا قبلہ تساں وݙے عالم ہو، ݙسو چا۔ انہاں جملہ ݙسیا، میں دہرایا، حصے دی مجلس مکمل تھی ڳئی، جتھاں پڑھداں مکمل تھیندی ہن۔ انہاں آکھیا، آپے ناہی چڑھدا، اکبر تے حسین دے درمیان آئی لکھاں دی فوج۔ جیندے کولوں پچھیا نہ کہیں میݙا اکبر ݙٹھا ہے، کوئی نیزے نال راہ ݙسیا، کوئی پتھر نال، کوئی تلوار۔ یا حسین۔ حوصلہ جوانی ماݨے، بڑا حوصلہ۔ بس چھان پاویں نہ تے وت اٹھ دینا۔ بس تریجھا انداز۔ صاحب ریاض لکھے، پدر بر نعش پسر بازو بہ بازو۔ یاد رکھاں، اے وی حسین کمزور تھی کے نہیں ٹرا۔ اے بازواں دے بھار حسین دا صبر نہیں مکا۔ کوئی سید تفصیل پڑھسی، میں اتنا پڑھداں، ہک دفعہ جو چڑھن نا، معاف کرنا، نچدے ہوئے شامیاں دے پیراں دے درمیان حسین کوں تڑپدا ہویا پتر نظر آیا۔ اتھے نہ رو سکے تاں مصلے تے ہائے کر لوے۔ بس وت اکبر کوں تڑپدا ویکھ کے جیویں چڑھے ہوئے ہن، اونویں ٹر پئے۔ اللہ مان، اللہ جل یا بقیۃ اللہ۔ علی اکبر کوں انہیں ہائے کرنی آئی جیویں سوہݨی بیٹھے کریندے وے۔ بھئی ایندا صدقہ مالک صحت نال جی آکھاں۔ قریب آ کے سر نپ کے آہدن، اکھیں کھول، بابا ملݨ آئی۔ بابا جی صاحب ریاض ہک ہور روایت، بابا مرشد سائیں، ہک روایت ٻئی لکھی۔ آخری روایت، صاحب ریاض آہدے اکبر دے بدن تے، اکبر دے لباس تے حسین بادشاہ کوں لڳی ہوئی مٹی پسند ناہی۔ جداں ݙٹھا نا 1000 زخم تے اکبر دا لڑھدا ہویا خون، حسین اتنا رنن جو اکبر دے چہرے توں مٹی صاف تھی ڳئی۔ مرحبا، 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 اجرکم اللہ۔ شاباش علی اکبر دا ماتمی جی، بھائی جان، نوکری ہے، نوکری ہے، ہزار دفعہ۔ اتنا حسین رنن جو مٹی صاف تھی ڳئی۔ اکبر، جیڑھیاں ڳلاں تہاکوں بچیاں کوں یاد ہن، انہاں چوں تیزی نال پیا گزرداں۔ اکبر ہتھ سینے تے، جی بابا، 1000 زخم وچوں اے سب توں گہرے، باقی صرف زخم ہن۔ اتھاں زخم دا سامان موجود ہے۔ برچھی تروڑݨ والا ٹبے تے ہس کے کھڑا آہدے، حسین پھل کڈھے تاں میں مناں جو صابر ہے۔ اکبر ہتھ چا، بابا ہتھ چینا، ذرا نبی تاں بلواؤ۔ انجے اکبر دے متھے تے ہک ہتھ تے ٻیا عرش دو ودھا کے آہدے، میرا اللہ سارے نبی بھیج۔ خصوصاً او ضرور آون جنہاں چوں ہک دی اکھیں تے پٹی آئی، ٻئے دے ہتھ پیر ٻدھے ہوئے ہن۔ کتنا ماتم عزادار علی اکبر دا کر سکدے ہو؟ اڳلے لمحے چ نبیاں دی قطار کربلا دے ٹبے تے آئی۔ ابراہیم تے اسماعیل اڳاں ودھے تے پہلی دفعہ جوان پتر گہرے زخم توں پیو دے سامݨے ہتھ چایا۔ حسین ݙٹھے برچھی دیاں ترائے نوکاں بچڑے دی پسلیاں چ پھسیاں ہوئیاں۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، اللہ مان، معیار بلند کریں۔ ہک مکاݨی میں دے جیویں اکبر کوں رووݨا ہے، تے میں فخر خلیل پیا بݨدا ہے۔ میݙی 26، 27 منٹ دی محنت دا نتیجہ ہے، جیڑھی میں سطر پیا آہداں۔ اکبر ہتھ چایا، حسین اس انداز نال ٻچڑا لٹایا، زانو تے سر، کھٻا ہتھ چھاتی تے، سڄا ترٹے ہوئے پھل اچ۔ ہائے میرا اللہ، کر کے رووݨ والا شالا تیکوں جوان نصیب ہوون۔ بھائی جان، حسین برچھی ہلاوݨ لڳن، برچھی نہیں، پورا اکبر ہلیا۔ اکبر آہدن، بابا ناراض نہ تھیوے، میں نہیں، زمین پئی کمبدی ہے۔ حسین آہدن، ہاں اکبر، میں ڄاݨداں، صرف زمین نہیں، اللہ دا عرش پیا کمبدا ہے۔ بھیا میکوں ݙیکھیں، نیاز حسین ناظم ممبر ہو، وݙے بھائی ذرا میکوں ݙکھائے۔ ݙوجھا ہلاوا حسین ݙتا ہے تے ابراہیم کنڈ کر کے آہدا ہے، من ڳیاں، میں ہور ہاں، اے ہور ہے۔ اللہ مان، اللہ مان، آفرین، مرحبا، آواز ودھائیں بھائی۔ جی، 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 بڑا حوصلہ، بڑا حوصلہ۔ ابراہیم کنڈ کیتی۔ ہݨ اکبر ٻولن، بابا، ہک ہتھ نال برچھی ٻاہر نہ آسی، ایندے کنڈے پھس ڳئن پسلیاں چ، ݙوہاں ہتھاں دا زور لا، کریسو برداشت؟ جݙاں اکبر آکھیا ݙوہائیں ہتھاں دا زور لا، حسین ٻچڑے کوں مٹی تے سمائے، سڄا زانو رکھیا نے چا پتر دی چھاتی تے، ݙوویں ہتھ برچھی اچ پا کے بسم اللہ و باللہ علی ملۃ رسول اللہ، برچھی نہیں جگر نال۔ حسین کون ہے؟ سینے چوں ابلدا خون، جگر لڳا ہویا برچھی تے، او برچھی پتر تے رکھی، اتے پڳ رکھ کے عرش ݙو ݙیکھ کے آہدن، او نبی ہن جنہاں آکھا ہئی بس، تے میں ہاں حسین، آکھیں تاں ایݙے سوہݨے کوں میں روندا ہی نہیں۔ صرف ڳل، شاباش، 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 آفرین، مرحبا۔ ایݙے سوہݨے کوں روواں ہی نہیں۔ او ڳالھ کر کے حسین کیتی ہے کنڈ۔ اڄاں ہک قدم چایا ہئی، جبریل پیر تے ہتھ رکھ کے آہدے، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدا ہے، عرش ترٹ ویسی، زمین پھٹ ویسی، کنڈ نہ کر۔ ہݨ تاں اپݨا نہیں سمجھ کے روندا، تاں شہید سمجھ کے رو۔ تیݙا بھلا ہووے یار، انج حق ہئی جیویں سارے ہݨ علی اکبر کوں رو پئے ہو۔ جی۔ پچھاں ولے اکبر، اللہ آکھے رو۔ ہݨ اتھاں نہیں روندا۔ اتھاں قاتل کھڑے ہسدن، روساں سہی پر خیمے ونڄ کے۔ ماضی قریب اچ ایران اچ مجتہد گزرن، تقی بہجت۔ میکوں ݙیکھیں جے گھر تائیں رووݨی تاں۔ او آہدن ٹرن لڳے، پہلے اکبر کوں انج چائے۔ تھوڑی دیر بعد کنڈ توں لہا کے ہتھاں تے جتنے مجلس سنی بھرا آئے ٻیٹھے ہو، انہاں کوکاں ماریاں، کنڈ توں لہا کے ہتھاں تے چاوݨ دی وجہ، کداں سݨائی کوئی جنازہ چاوے تے جنازہ چاوݨ والے کوں کوئی مارے؟ حسین اکبر کوں چا کے ٹرے ن، تیراں تے پتھراں دا لتھا۔ واہ واہ۔ حوصلہ بیٹا، حوصلہ، ماں بھیݨ کوں نصیب تھیوے۔ بڑا حوصلہ، جوانی، جوانی ماݨے بڑا حوصلہ۔ پھر اتھاں ہئی تاں وی وسدے تیر، اکبر تھوڑی جئی مدد کر۔ بابا حکم، اکبر میݙے ڳلے اچ ٻاہیں پا۔ اتھائیں حسین کربلا ہی وے۔ انج اکبر ٻاہیں پائیاں، اتھاں شبیہ پیمبر دی کنڈ تلے ہک ہتھ، جگر دے زخم تے ٻیا ہتھ۔ چم چم کے آہدن، اکبر اڄاڑے نہیں۔ اکبر راہ تے میرے نال ٻلیندا آویں۔ بلکہ مظلوم نوحہ پڑھے۔ بادشاہ حسین، نوحہ خوانی امام حسین علیہ السلام دی سنت، علی اکبر دا نوحہ پڑھنا بادشاہ حسین دی سنت۔ داڑھی چم چم کے آہدے آندن، یا بنی علی الدنیا بعدک لفا۔ ترجمہ کراں، حسین آہدے آندن، اکبر تیݙے بعد میکوں ݙسدا کجھ نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مرحبا، اجرکم اللہ۔ اکبر میݙے نال الیندا، اکبر ڳالھیں کریندا، اکبر میں بھیݨ نال وعدہ کر آیا، میں جیندا گھن آساں۔ بھیݨ دے وعدے دا نام آیا اکبر۔ غدار تساں وی گھر آئے، میں تہاݙی سامݨے کھڑی ہے میݙی مدینے۔ میرا لال، بڑا حوصلہ، بڑا حوصلہ۔ ݙکھاوا مقصد نہیں، چند قدم جیکوں سمجھ آوے نا ویرݨ، او بندہ ہائے کرے، چند قدم در رہندا ہی یا سر لہوݨ لڳ، ڳلے چوں ٻاہیں کھلݨ لڳ ڳئیاں، اکبر دی اکھیں بند تھیوݨ لڳ ڳئیاں۔ 17 ٻچیاں اکبر دے پیر جھلن تے حسین دوڑنا شروع کیتا ہے۔ پہلی قنات دے اندر ٻچڑے کوں مٹی تے سما کے عبا دے اشارے نال آہدے کھڑن، جنہاں ملݨا ہے جیندے اکبر کوں، جلدی دیر نہ لاوو، میݙا نہیں بچدا۔ اٹھ بھائی، اٹھ بھائی، اٹھ بھائی۔ آخری منٹ نوکری دا، دوبارہ نہیں۔ نیاز حسین بھائی راضی رہوݨا۔ دو سردار، دو سید، دو سلطان میرے بعد منبر تے۔ ٻدھے ہتھاں نال معافی منگ کے تے جا رہیاں۔ دعا منگو، شالا بھیݨ کوں کوئی نہ ݙسے تیݙا بھرا قتل تھی ڳیا۔ کیوں بھائی جان؟ ویرݨ، کݙاں کسے بھیݨ ویݨ یاد کیتا ہے جو ویر مرسی تے میں انج روساں؟ بھیݨاں کوں صرف خوشیاں یاد ہوندیاں ہن، موت دی اطلاع ملے تاں بھیݨ بے ساختہ تے بے تحاشا روندی ہے۔ اکبر دی بھیݨ کوں پتہ لڳا ہے جو ویر کوں نیزہ کھا ڳیا، آ کے جھڑ پئی ہے تے رو رو کے آہدی ہے، ہک واری اکھیاں بھال ݙیسی ویرݨ، ہک واری اکھیاں ویرݨ، کر بھیݨ دے نال کائی ڳالھ۔ ایویں روندیاں نے بھیݨیں۔ آخری ویݨ ہے بھائی جان، آخری ویݨ ہے۔ کریندے ہو ہائے بیٹا، جیویں میرا دل ہے، ایویں سینے تے ہتھ مریندے ہو۔ چھݨی ہوئی ویر تے چمدی ہے سینہ۔